بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءِ سروکی ءَ گندم ءُ آرت ءِ بحران ءِ بابت ءَ چار ءُ ٹپاسی دیوان۔ دیوان ءَ گوداماں موجود گندم ءُ ملز ءِ راہبندانی بابت ءَ فیصلہ کنگ بوتگ۔ وردن ءُ وراک ءِ سیکرٹری ءَ دیوان ءَ گندم ءِ بحران ءِ بابت ءَ زرتگیں گامگیجانی سرا بریفنگ داتگ۔ بریفنگ ءَ گوشگ بوتگ کہ بلوچستان ءَ گندم ءِ سالانہ ضرورت 1 کروڑ 20 لکھ گونی انت۔ اے سال ءَ 39 لکھ 6 ہزار گونی گندم زرتگ۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ پاکستان ءَ 8 ارب ڈالر ءِ امیت بوتگ، بلے 11 ارب ڈالر کمک رستگ۔ عمران خان ءُ آئی ءِ ٹولی ءَ ملک ءِ معیشت تباہ کتگ۔ آئی ءِ نامدار بوگ ءِ بام ہم زوت جورک ءَ دنت۔ پاکستان دیمروی کنگ ءَ بوتگ، بلے عمران خان ءَ پاکستان بدحالی ءِ نیمگ ءَ برتگ۔ اے سال ءَ نون لیگ ءُ اتحادی گل گچینکاری ءَ باج بارت ءُ ملک ءَ دیما بارت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوں گل ءِ سروک نواز شریف ءُ مریم نواز ءَ جنیوا ءَ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ ملکی سیاسی ءُ معاشی جاورانی سرا گپ ءُ تران بوتگ۔ مزن وزیر ءَ نواز شریف جنیوا کانفرنس ءِ بابت ءَ سہی ءُ سرپد کتگ۔ اے درگت ءَ ہزانگی وزیر اسحاق ڈار ہم آئی ءِ ہمراہ بوتگ۔ جماعت اسلامی کراچی ءِ امیر حافظ نعیم الرحمان ءَ گوشتگ کہ گورنر ماڑی ءَ درستیں گل ہواری ءَ پندل سازگ ءَ انت، گچین کاریانی تیاری کنگ ءَ انت۔ سندھ ءِ ایدگہ ضلعاں بلدیاتی گچین کاری بوتگ انت، بلے کراچی ءُ حیدرآباد ءَ گچین کاری پندلے ءِ دریچ ءَ دارگ بوتگ۔ اے درست زرداری ءِ ڈاکٹرائن بوتگ، آئی ءَ ایم کیو ایم ءِ گوشگ ءِ سرا کتگ۔ بنجاہی وزیر مریم اورنگزیب ءَ گوشتگ کہ جنیوا کانفرنس پاکستان ءُ ہار آماچانی واستہ مزنیں سوبمندی یے۔ فنڈز گوں پلگاری ءَ مہلوک ءَ سر کنگ بنت، مہلوک زند ءِ تہا بدلی آرگ بیت۔ گواجن ءِ رسگ ءَ ہار آماچانی نوکیں ءُ جوانیں زند ءِ بندات کنگ ءَ کمک رسیت۔ الیکشن کمیشن ءِ توہین کیس ءَ عمران خان، اسد عمر ءُ فواد چوہدری ءِ ناقابل ضمانت وارنٹ دزگیری شنگ کتگ۔ الیکشن کمیشن ءِ چار باسکی کمیشن ءَ توہین الیکشن کمیشن ءِ فیصلہ داتگ ءُ عمران خان ءِ حاضری ءَ چہ استثنی درخواست رد کتگ۔ زانگ بہ بیت کہ سہیں راہشوناں حاضری ءَ چہ استثنی درخواست داتگ۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون ءُ پیسرگی بنجاہی وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ الیکشن کمیشن ءِ نیمگ ءَ ناقابل ضمانت ءِ وارنٹ شنگ کنگ ءِ فیصلہ ہائی کورٹ ءِ فیصلہ ءِ توہین انت۔ کیس ءِ تاریخ 17 جنوری بوتگ۔ اے رولز ءِ ہلاف ءَ مروچی فیصلہ دیگ بوتگ۔ الیکشن کمیشن باسکانی یک جانبدار فیصلہ انت۔ تیوگیں ملک ءَ سارتی ءِ زور گیش، بلوچستان ءِ 13 ضلعاں الرٹ شنگ۔ اے ضلعاں ہور ءُ کوہانی سرا برف گواری ءِ گمان انت۔ ڈائریکٹر جنرل پی ڈی ایم اے ءِ نیمگ ءَ شنگ کتگیں نمدی ءَ گوشگ بوتگ کہ روہ ایرکپتی گواتانی یک ردے 10 جنوری ءَ بلوچستان ءَ داخل بیت۔ چرشی سبب ءَ موسم ءِ سارت بوگ ءِ ہمراہی ءَ کوہانی سرا ترندیں برف گواری ءِ گمان۔ آرمی چیف جنرل عاصم منیر ءَ گوں متحدہ عرب امارات ءِ صدر شیخ محمد بن زید ءَ گوں گند ءُ نند۔ گند ءُ نند ءَ دو نیمگی امور ءُ ایدگہ بنگپانی سرا گپ ءُ تران۔ عرب امارات ءِ صدر ءَ آرمی چیف اگدہ ءِ مراد بات داتگ ءُ پاکستان ءِ مہلوک ءِ واستہ آئی ءِ ذمہ داریانی سرا نیکیں واہش پدر کتگ۔ سعودی عرب ءَ پاکستان ءِ واستہ داتگیں 10 ارب ڈالر ءِ سرمایہ کاری ءِ گیش کنگ ءِ سرا چار ءُ بچار بندات کتگ۔ ہالانی رد ءَ سعودی ولی عہد شہزادہ محمد بن سلمان ءَ پاکستان ءَ سرمایہ کاری ءِ گیش کنگ ءِ گڈنی داتگ۔ مسلم لیگ نون ءِ راہشون ءُ بنجاہی وزیر خواجہ سعد رفیق ءَ گوشتگ کہ سرکار ایوک ءَ ملک ءَ استحکام آورت کت نہ کنت، جنجال ءَ درآہگ ءِ واستہ عدلیہ، اسٹیبلشمنٹ ءُ درستیں گل ءَ یکیں پیج ءِ سرا بوگی انت۔ عمران خان ءَ پاکستان ڈیفالٹ بوگ ءِ نزیک ءَ سر کتگ۔ سرکار ءِ مستریں سوبمندی ہمیشی کہ آئی ءَ ملک ڈیفالٹ بوگ ءَ رکینتگ۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ پرویز الہی پنجاب ءِ سروزیر نہ انت، آ ردیں رنگے ءَ اگدہ ءِ سرا نشتگ۔ عمران خان ءَ اعتماد ءِ ووٹ ءِ گپ جنگ ءَ انت۔ بلے پرویز الہی اعتماد ءِ ووٹ گرگ نہ لوٹیت۔ پنجاب اسمبلی ءَ اشانی گورا اکثریت نیست۔ اعتماد ءِ ووٹ گرگ ءَ پمیشکا حب نہ انت۔ پیسرگیں ہزانگی وزیر مفتاح اسماعیل ءَ گوشتگ کہ I am F programme ءِ بحال ءَ ڈیفالٹ بوگ ءِ ہترہ کم بیت۔ اے پروگرام ءِ سرجم بوگ ءَ پد I am F ءَ گوں دگہ پروگرامے کنگ کپیت۔ جنیوا کانفرنس ءَ امیت ءَ گیش کمک رستگ، چرشی ءَ چہ I am F ءَ گوں گپ ءُ تران کنگ ءَ آسانی بیت۔ گوں سعودی عرب ءُ چین ءَ نوکیں وامانی سرا گپ بوت کن انت۔ پاکستان ءِ ہار آماچانی بحالی ءِ واستہ جنیوا ءَ میان استمانی کانفرنس ءَ اسلامی ترقیاتی بینک ءِ 4.2 ارب ڈالر ءُ ورلڈ بینک ءَ 2 ارب ڈالر کمک ءِ جار جتگ۔ کانفرنس ءِ بندات ہار ءَ اثرمندیں مردمانی بحالی ءِ واستہ پاکستان ءَ کمک دیگ ءِ گپ ءُ تران بوتگ۔ پاکستان ءَ ہار ءِ تباہی، تاوان، کمک ءُ بحالی ءِ بابت ءَ ویڈیوے ہم پیش دارگ بوتگ۔ سپریم کورٹ ءَ ریلوے زمینانی لیز ءِ بابت ءَ کیسے گوشدارگ۔ کیس گوشدارگ ءِ نیام ءَ وام زورگ ءِ معاملہ ءِ سرا سیکرٹری ریلوے ءِ سرا چیف جسٹس برانز گپتگ۔ سیکرٹری ریلوے مظفر رانجی ءَ گوشتگ کہ ایم ایل 1 9.8 ارب ڈالر ءِ منصوبہ انت۔ قومی اقتصادی کونسل ءِ ایگزیکٹو کمیٹی ءَ منظوری داتگ۔ ایم ایل 1 منصوبہ ءِ واستہ ارباں کلدار ءِ منظوری داتگ۔ چیف جسٹس ءَ گوشتگ کہ ملک ءَ وام زور یک حساس معاملہ انت۔ ہرچ مردم ارباں ڈالر وام زوریت ءُ منصوبہ ءِ گپ ءَ کنت۔ بلوچستان سرکار ءِ نیمگ ءَ اشتاپی اپیل ءَ ابید گندم ءِ ہچ کیپ صوبہ ءَ سر نہ بوتگ۔ بلوچستان ءَ گندم ءِ ذخیرہ ہلاس بوگ ءَ پد بحران گیش بوتگ۔ وردن ءُ وراک ءِ وزیر ءَ دو روچ ءَ پیسر بنجاہی سرکار ءُ ایدگہ صوبہاں کمک ءِ دزبندی کتگ۔ تیوگیں ملک ءَ آرت ءِ بحران سنگین بوتگ۔ ملک ءِ ایدگہ دمگانی وڑ ءَ کلات ءَ ہم آرت ءِ تنگی، 20 سیر آرت ءِ پیلک 2700 کلدار ءُ مزنیں گونی 13500 کلدار ءَ گیش بہا بوگ ءَ انت۔ نوں مہلوک ءِ واستہ دو وہد ءِ نان ءِ ورگ ہم جنجالے جوڑ بوتگ۔ صحبت پور ءَ ہار ءَ 5 ماہ گوستگ، بلے اثرمند انگت ءَ دگانی سر ءَ کپتگ انت۔ ترندیں سارتی ءَ جنجالانی آماچ انت۔ سرکار ءَ ہم وتی وعدہ وفا نہ کتگ۔ سرکار ءُ انتظامیہ مہلوک ءَ ریلیف دیگ ءَ بے سوب انت۔ ترندیں سارتی ءَ مہلوک ءَ کمبل ءُ ایدگہ ہچ وڑیں آسراتی نیست۔ حیدرآباد ءَ ہم گران نیادی ءِ سبب ءَ مہلوک تکانسر ءُ پریشان انت۔ وردنی چیزانی گران بوگ ءِ ہمراہی ءَ درمان ءِ نہاد ءَ ہمک روچ گیشی آہانی۔ چرشی سبب ءَ مہلوک اگاں نادراہی بہ گیپت ءَ علاج کت نہ کنت ءُ مرگ ءِ آماچ بیت۔ شہداد کوٹ ءَ آرت ءِ نہاد آزمان ءَ سر انت۔ آرت ءِ تنگی ءُ آرت ءِ نہاد ءِ گیشی ءِ ہلاف ءَ مہلوک ءَ بنجاہی سرکار ءِ ہلاف ءَ زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوک ءَ گوشتگ کہ آرت ءِ نہاد ءِ گیشی وتی جاہ ءَ، بلے آرت ءِ جند نہ گواہیت۔ تیوگیں سندھ ءَ آرت نہ گواہیت۔ نیزگاریں مردماں نوں دو وہد ءِ نان رسگ ءَ نہ انت۔ سندھ ءِ بازیں دمگ ءَ آرت ءِ تنگی روچ پہ روچ گیش بوان انت۔ سندھ ءِ گیشتریں دمگ ءَ سیرے آرت 130 ءُ 140 کلدار بہا بوگ ءَ انت۔